تعال دم عليك 500 ديك تعال 500 او تي لگ گئی پورے ٹائم تے كمان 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 كاكري هوندا بابلي ميك رول يونايتد ثيرد دوغنا سفيد پٹی دوڑے گا چتری چتری یہ کنفرم کر لیں چتری چتری ہے ٹھیک ہے ہاں جی بعد بھائی ایکسیپٹ ہو جیو مار جم شہید عباس سربان سے فوڈ ججنگ